السلام علیکم دوستو، کہ میں اڄ تہاکوں ہک مشہور ہستی نال ملاوݨا چاہنداں جو جیندا دل دریا ہے۔ اساں گھن تے ویندے پیوں، انہیں نال دوست وی کھڑن، او وی ملیسن۔ السلام علیکم مظہر خان۔ وعلیکم السلام۔ سنگتو، کیا حال ہے؟ ٹھیک، اللہ دا شکر۔ طبیعت ٹھیک ہے، فٹ فاٹ ہو؟ ٹھیک، الحمدللہ، دعائیں رب دا احسان ہے۔ اساں نواں چینل بݨایا سے، تہاکوں پتہ وی ہوسی۔ جی، جی۔ تساں سݙوائی ٻیٹھو، اساں آئے سے، تہاݙی خدمت تے حاضر تھئے سے۔ جی ہاں سائیں، جی ہاں، بالکل۔ تساں کیا آکھݨا چاہندے ہو انہاں غریب عوام کوں؟ اساکوں وی پتہ ہے تہاݙی اے زمین ہے، تقریباً 10 ویگھے زمین ہے۔ ماشاءاللہ، اللہ دی رضا دی خاطر تساں ݙیوݨ کوں تیار ہوے۔ جی، جی، بالکل سائیں۔ ہݨ کیا آکھݨا چاہسو تساں، ݙسو۔ میں سائیں اے آکھݨا چاہنداں جو جیڑھے بے روزگار ہن، مزدور ہن، کرونا دی وجہ کنوں شہر بند تھی ڳئن، کئی مزدوریں کوں مزدوری کانی ملدی پئی، او تنگ ہن اصلوں۔ ہاں، ہاں۔ صحیح ہے؟ بھائی جان، اے میݙے یکی رڑ کٹھی تھئی لاتھی ہے۔ جی، بالکل۔ تے جیڑھے مزدور بندے ہن، انہاں کوں ݙیڈھ ݙیڈھ ݙو ݙو مݨ داݨے جیڑھا نا ݙیوݨ دا میں پروگرام بݨائی کھڑاں۔ ماشاءاللہ، ٻہوں جی ہاں، جی ہاں۔ صدقہ جاریہ ہے۔ جی ہاں سائیں، جی ہاں، بالکل۔ مظہر بھائی، تساں پیغام پاکستان کوں ݙیوݨا چاہندے ہو، تساں کیا ݙیوݨا چاہندے ہو؟ بھائی جان، میں اے آکھݨا چاہنداں جو میݙی صرف 10 ویگھے زمین ہے۔ اچھا۔ میں زیادہ رقبے والا کانی۔ بالکل۔ اگر میں کنے 100 ویگھا ہی زمین ہوندا یا زیادہ ہی کنوں ہوندا، بالکل۔ میں اپݨی ضرورت کیتے ہیں ٹائم اپݨی ضرورت کیتے رکھ گھناں، بالکل۔ جیڑھا راشن 6 مہینے دا، سال دا، باقی سارا میݙا جیڑھا ارادہ ہا، دل میݙا ایں کریندے جو مزدوریں تقسیم کر ݙیواں۔ ماشاءاللہ، بہترین۔ جیڑھے بے روزگار ہن، انہاں کوں ملݨا چاہیدا ہے، انہاں کوں کئی روزی کانی ملدی پئی۔ اچھا، اے جیڑھے مزدور مزدوری کیتے نے، انہاں کوں انہاں دی مزدوری ݙے تے باقی تقسیم کر ݙیساں۔ بہترین۔ جیندے جانور ہن، انہاں کوں اے، انہاں دے گھاس پھوس جیڑھا میݙے گھر آندا پئے، او کپ ویندن۔ اچھا۔ تے اے بھوں ہی ݙیساں انہاں کوں۔ بہترین، بہترین۔ تساں کیا آکھݨا چاہندے ہو بھائی؟ تہاݙے دوست، تہاݙے مہربانی، ہک ٻہوں غریبیں واسطے کھاݨا ہی، یعنی کہ داݨے ݙیندے پئن، ٻہوں اچھی ڳالھ ہے۔ تساں کیا آکھݨا؟ بھائی جان، ٻہوں چنڳا کم کریندے پئن۔ اساݙی کوشش ایہا ہے، اللہ دا شکر ہے، اے میݙے بھائی ہن وݙے۔ جی۔ تے اساݙی کوشش ایہا ہے، جتنا وی پیسہ ہوسی، بس اساݙی کوشش ایہا ہے جو شام دی روٹی کھا گھنوں اساں۔ بہترین۔ باقی جتنا ہی پیسے ہن، اساݙی کوشش ایہا ہے جو غریبیں کوں ونڈ ݙیوں۔ ماشاءاللہ۔ سمجھدے پیو؟ اے 10 ویگھے زمین ہے جیڑھی، اے 10 ویگھے زمین ہے جیڑھی اساں اے غریبیں کوں تقسیم کریندے پیوں۔ بہترین۔ سمجھدے پیو؟ باقی الحمدللہ ہے، سب خیر دا ہے۔ صحیح۔ مظہر بھائی، اساکوں اے ݙس ݙیو کہ ویڈیو بݨاوݨ دا کیا مقصد ہے؟ یار، ویڈیو بݨاوݨ دا اے مقصد ہے میݙا جو جیڑھے امیر لوگ ہن، اچھا۔ اے لازمی کانی جو اے چینل دی وجہ کنوں اساں ویڈیو بݨیندے پیوں۔ بالکل۔ اگر ہر امیر، بالکل۔ جیڑھا صاحب جائیداد ہے، بالکل۔ او اگر غریبیں دی مدد کرے، انہاں کوں اپݨے رقبے وچ مزدوری ݙیوے۔ بالکل۔ ہݨ ہر کہیں کوں پتہ ہے، بالکل۔ جو کہیں دی مزدوری کانی۔ بالکل۔ اگر او ایہو سوچ تے غریبیں دی مدد کرن، تاں اے کݙہیں میں ویڈیو جیڑھا نہ کانا بݨواواں ہا، نہ شیئر کرواواں ہا۔ بسم اللہ، برکت۔ سݨی میݙا بھرا؟ صحیح ڳالھ۔ اے ڳالھ ہے، مقصد ایہو ہے جو اے زیادہ کنوں زیادہ اے شیئر کرن ویڈیو کوں، ہر امیر تئیں پیغام پڄے جو غریب دا خیال رکھݨا چاہیدا ہے۔ پاک محمد مصطفیٰ دے طفیل ہنیں دے رزق وچ برکت آوسی۔ سبحان اللہ۔ میݙا بھرا صرف ایہو مقصد ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے، ہݨ میں ٻاہر ڳہی کھڑا ہواں تے تقسیم کریندے ہوئے ویڈیو بݨاواں ہا۔ اے چنڳی ڳالھ کانی، جیڑھے ایہیں جے عزت دار لوک ہن، جیڑھے ہیں شے کوں برا سمجھدن۔ اساں اے مقصد ہے پردے دے اندر جیکوں ݙیسوں، اے بعد اچ ݙے ݙیسوں اساں۔ ٹھیک ہے سائیں۔ مقصد ساݙا صرف ایہو ہا، امیریں تک جیڑھے زمیندار ہن، انہاں تے پیغام پہنچاواں۔ ٹھیک ہے سائیں۔